السلام علیکم بیننده‌های عزیز، امیدوار استم خوب باشین، صحتمند باشین. تمامی شمو ره د چینل خو خوش آمدید موگم. کسایی که نو استه د چینل ما، خواهش مونم که سبسکرایب کنین، لایک کنین، شیر کنین. امروز د خواهش شمو ما گلاب جامن ریسپی ره آوردم، قد چاول چوله ریسپی ره آوردم. چاول چوله خو ازی پیش هم شیر کده، مگر ای کم دیگه طریقه استه، آسان‌تر استه. دیگه گلاب جامن هم کم چینج استه این دفعه. دیگه بری گلاب جامن از تمام اول ما می‌خوایم که اینجا یک کم کویه تیار کنم. خانگی کویه بسیار آسان استه اور خوشمزه مایه، قد ازی بسیار نرم سافت مایه گلاب جامن. دیگه بری کویه ما از تمام اول 2 قاشقی کلان، 2 تیبل سپون مسکه گرفتم، روغن، بتر، هر چیز که شمو موگین. دیگه امو مسکه که کم آو شدک، دیگه اینال بریشی نیم کپ، یعنی که نیم پیاله وری ما شیر گرفتم، شیر خام، شیر ساده، امزو که همیشه مو موخوری. دیگه امونا ره تمام میکس مونم، زیر شی فل اینتر درمیانه، از درمیانه کده کمتر استه. دیگه اینالی 1 کوپی چای خوری یا یک پیاله چای خوری یا 1 کپ ما شیر خشک گرفتم. هر قسم شیر خشک که گیر شمو بود، شمو می‌تونین از شی استفاده کنین. دیگه ما 1 کپ شیر خشک گرفتم، کم کم اینی تر گډ کده رهیم. دیگه مسلسل امی تر باید که خوب صحیح شور بدین که تا منه شی اگو لمز، یعنی که منه شی اگو امی تر قرد بغور نمنه دیگه. دیگه استه استه ما درو اینی ره انداخته رفتم، شور داده رفتم. دیگه د اینزی رقم که شد، مینگرنین شمو که امی کویه خوب سخت شده اور دویم دیگه از منه فرای پن خود به خود کنده شده ریه. د امزو تایم ایت مینز که کویه تیار استه، ریڈی استه. دیگه اینالی هم کویه ازمو ریڈی است. کویه بری زرده، بری هر چیز د کار ما آمده می‌تنه، امو تر هم شمو تیار می‌تنین. بغیر کویه اینجی ما ایل گرفتم، از نیم قاشق ریزه کده کمتر، دیگه فل کم، یعنی که 1/4 تی سپون. بغیر ازو فل کم چٹکی برابر ما بیکنگ سوڈا گرفتم. دیگه 3 قاشق کلان هم ما پلین فلار، یعنی که آردی ساده گرفتم. اینمی کویه که استه، امی ره قد امزی آردی ساده استه استه گډ کده مورم، تر کده مورم قد شیر، یعنی که امی شیر که مو همیشه از شی موخوری، استفاده مونی، قد اینمزی شیر ما کم کم کده تر مونم. دیگه یک دفعگی کلو ننداختین، یک دفعگی کلو توخ کنین، کلو نشنه شیر شی. شمو مینگرنین ما قد امزی قاشق درو انداخته رهیم. شیر که ما گرفتم 4 قاشق کلان استه، امی قاشق که منه شی استه، اینمزی 4 تیبل سپون شیر گرفتم. دیگه امزو خاطر گفتم د اندازه توخ کنم که چقس ما د کار دارم. دیگه توتل بریشی اگو 3 قاشقی کلان شیر لازم شدک. دیگه تمامی شی ره ما خوب اینی تر درو گډ کده رهیم، تر کده رهیم. هر چقس که خوب شی نرم امی آرد شی ره تر کدین بری گلاب جامن، اونمو قس گلاب جامن خوب شی نرم مایه. دیگه اینمی آرد شی باید سخت نمنه. دیگه اینالی امی فل تیار استه، ای ره میلم اگو 20 دقیقه وری. دیگه اینالی ما آمدم که شیره شی تیار کنم. شیره شی هم امی تر آسانه. 1 کپ، یعنی که یک پیاله چای خوری ما چیزه گرفتم، آوی ساده، آوی نلکه. دیگه منه ازی لاغو انداختم، قد ازو قاطی 2 کپ ما شکر گرفتم. دیگه تمامی شی ره مینداختم، یک جای مونم. اینالی ای هم کیوڈا واتر استه. اکثر ای ره پرسانه که از کجا ملاو موشه. از دکان افغانیا هم ملاو موشه، از اگو سوپر استور، یعنی که از کولز، از تمام جای گرفته می‌تنین، انڈین شاپ هم استه. دیگه انزی اگو یک قاشق ریزه وری ما انداختم. دیگه اینالی خوب گډ مونم. دیگه بری شیره شی مهم امیه که یک دفعه کم گډ کنین امی شکر ره قد آو شیر. دیگه بعد ازو بیلین که جوش بخوره. جوش که آمد، از جوش خوردو شی بعد 1 منٹ وری بیلین که خوب د گیس تیز خوب اینتر جوش بخوره 1 منٹ وری. دیگه ازو بعد زیر شی ره بز مو کم مونی. دیگه شمو اینالی اینجی مینگرنین. 1 منٹ وری، یعنی که 1 دقیقه وری بعد از جوش خوردو ما باز ایشتم د گیس تیز، خوب جوش خورد شیره شی. اینالی فل زیر شی کم میلم، فل کم دیگه که خالی امو قس داغ بمنه، یخ نشنه شیره، تاکه مو اینمی گلاب جامن ره درو تیار مونیم. 20 دقیقه شدک آرد شی ریشتم. اینالی کم باز کم مالش کدم. اینالی ما گول گول کده اینمی رقم گلاب جامن تیار مونم. دست خو ضرور روغن ضرور دین تاکه امزی چک چک نیه گلاب جامن. دیگه اگر باز مم زیاد چک چک مایه، روغن کلو دین، بس اینمی تا خوب مکس کن قد دست خو. یک ریزه غورای گلاب جامن بیگرین، بس خوب امی تر قد دست خو مکس کن، مکس کن. از او بعد اینی رقم گول گول شیپ بیدین، گلاب جامن تیار موشه. اینالم گلاب جامنا تمام آماده شده، ریدی شده. ما اینجی منه ازی کرای روغن گرفتم. روغن را اموقس سرخ کنین که امیته دست خو بیگرین، احساس کنین که کم سرخ آماده. دیگه توخ کنین که تیز سرخ نکنین. اگر تیز سرخ کدین، گلاب جامن پاره موشه. اور دویم دیگه از غول خو، از مغز خو پخته نموشه، خشک مایه. از او تر گلاب جامن خوب شی نمایه. روغن شی ره زیاد توخ کنین. دیگه اینالی ما گرفتم گلاب جامنا ره انداختم، اگو 3 دقیقه وری فل صبر کدم تاکه گلاب جامن خود شی انته بال مایه. از او بعد استه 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 گډ کده بورین، مکس کده بورین تاکه مطلب از تمام جای خو زرد شونه، یک رقم رنگ بر کنه. د اینمزی تایم شمو می‌تنین گلاب جامن خو خوب تیز رنگ بدین، امزو سیاه رنگ گلاب جامن اگر خوش دارین، امو رقم رنگ شی تیز کنین، یا بس هلکه رنگ خوش دارین، می‌تنین هم که رنگ شی کم که هلکه شد، کم رنگ هلکه زرد شد، بس شمو بر کنین. ای بره مرضی خودون شمو. همیشه مینگرین که گلاب جامن خوب سیاه رنگ استه، دیگه اینمزی رنگ هم استه، ازی کده کم هلکه تر، یعنی که کم امزی روشن کلر زرد استه. دیگه ای تمام بره امزی سرخ کدوی شی استه. دیگه اینالی ما امو گلاب جامنا ره تمام بره شیره ایشتم. 2 یا 3 ساعت مسلسل بیلین منه شیره شی، شیره شی هم کم گرم باشه، سرخ نباشه، کم گرم باشه. دیگه بندختین، دیگه گلاب جامنا 2-3 ساعت بعد بر کن، انجوای کن، قد فیملی خو نوش جان کن، بسیار خوب شی خوشمزه مایه. دیگه قد گلاب جامن قتی امروز ما امی چاول چوله ریسیپی ره شیر مونم. امزی نخود ره تر کده ایشته دوم، اینالی آو، منه امزی آو گرفتم، نخود ره اندخت کدم. هر چقس که نخود استه مطابق امزو شمو آو شی ره بندختین، مطابق دیگ بخار خو بندختین. دیگه د چقس جلدی پخته مونه یا آو کم مخره، کلو مخره. دیگه بس منه نخود ما صرف نمک انداختم، دان شی بند کدم. اینالی تا 10 تا 12 دقیقه انشالله او جور موشه، پخته موشه. دیگه اینجی چاول آله گرفتم، برنجا ره د جوش ایشتم. دیگه منه برنج گرفتم سه چار دانه میخک، یک دو سه دانه هیل، یک دو سه دانه هم پته، تیز پته که موگی، امزو انداخت کدم. دیگه یک کم زیره انداخت کدم. دیگه اینالی امو چاولا که جوش خورد، نرم شد، اور گرفتم منه امزی سلا یک طرفه کدم، آو چپه کدم. دیگه بعد از او واپس منه دیگ انداختم، نمک ممک شی برابر کدم. دیگه اینال شمو مینگرنین که روغن شی خوب سرخ کدم، بره چاول انداختم. اینال کم آو دیگه مینداختم تاکه امی چاول خوب صحیح دم بخوره. دیگه همیشه امو تر که مو چاول دم مونی، همیشه بره مهمانیا یا امو تر چاول آو چپه والا که دم مونی، او سیم امو رقم مو بره ازی چاول چوله هم امو رقم مو چاول شی د دم میلی. دیگه صرف اینمی که زیره از اونا بندختین منه شی، خوشمزه مایه. دیگه اینالی امی نخود از مو هم آماده استه، برنج مو هم آماده استه. دیگه نخود هم بسیار خوب شی نرم شده. شمو اگر وقت کم داشتین، تایم کم داشتین، نخود را می‌خواستین زود پخته کنین، نخود را 2 یا 3 گھنٹه وری قد آو جوش تر کده بیلین اور منه دیگ بخار بندختین، بسیار خوب شی نرم پخته موشه. امو تر میلگه فقط 2-3 شاو پیش تر کده ایشتین. دیگه نخود آماده شد، برنج آماده شد. اینجا سلادی ازی چاول چوله را آماده کدم. منه شی پیاز، بادرنگ، پودینه، دیگه یک کم امی کبیج استه، رید کبیج. دیگه مطابق مرضی خودون شمو منه سلاد هر چیز خوش دارین بندختین. دیگه برای چکنی شی هم ما نیم بسته گشنیز، نیم بسته پودینه، قد کم مرچ سبز گرفتم، جوس کدم. دیگه اینی هم اپریکوت استه، اپریکوت خبر نیم امی چیز موگه زردالو د فارسی، اگر خبر دارین ضرور بگین. انزی رقم منه ازی تین ملاو موشه. دیگه کشته تر والا دیگه اینمی ره ما گرفتم، منی چاپنگ بورد سه چهار دانه گرفتم، خوب نرم کدم، خوب مطلب ریزه ریزه کدم. اینالی امی چکنی که منیش پودینه، مرچی سبز قد گشنیز استه، امینا ره منی ازی منداختم. اگر ازی اپریکوت ندارین هم خیره، فرق نداره، خالی اینمی پودینه، گشنیز، اینمی چکنیش صحیح استه. اینال ما کم آو منداختم، نیم کوپ آو انداختم بری ازی. اینال ما سرکه منداختم، 3 تا 4 قاشق یا 5 قاشق سرکه بنداختین، بری مطابق ټیسټ خودون شما یا دیگه که سرکه اگر زیادتر مزه شی خوش دارین زیاد بنداختین. دیگه ما 4 قاشق ازی کلان سرکه انداختم. دیگه امی گرین چکنیش هم آماده است. بغیر ازو ما قد امزی نیم بسته گشنیز، پودینه که گرفته دوم، امنا ره که جوس کده دوم، بس قد ازی چکنی ماسالا هم تیار کده دوم. دیگه شمو او رم می‌تنین که آماده کنین، بسیار خوب شی. دو رقم چکنی جور کنین قد ازی چاول شوله، زیاد خوب شی، مزه‌دار مایه. امیدوار استم، تیز تیزم درو گفته رهیم، شایدم د سمجھ شما آماده باشه. انشاءالله شمو قد فیملی خو ټرای کنین. دیگه آسان استه. پیشنه دفعه ما دیگه رقم چاول شوله پخته کده دوم، این دفعه دیگه رقم. این دفعه زیاد آسان استه. نخود شی هم صرف ما که امو ره منی دیگ بخار انداخته که جوش دادم، دیگه بس اونمو یا منیش صرف نمک انداختم، دیگه تیاره. دیگه برنج هم اون پیش روی شم که ما کدم. دیگه بس اینالی بگیرین، سر دسترخوان اول چاول بنداختین، بریش کم نخود بنداختین، بسم بریش سلاد بنداختین، بسم بریش مرچی سرخ قد نمک ضرور پیش شم باشه. دیگه امی دو قسم چکنی که مو جور کده، چکنی امزی سبز که بوده قد چکنی ماسوالا، امزونا کم کم بریش بنداختین. دیگه آماده استه، تیار استه، بسیار خوشمزه، ساده. بعض ټایم آدم امزی پیاز سرخ کدو، ټماټر سرخ کدو کم بورینگ موشی، می‌خوایه یگو چیز کم چینج باشه. ای اونمزو ریسیپی استه که د یک دو د جلدی موشه. ضرور ای هر دو ریسیپی را تیار کنین، نوش جان کنین قد فیملی خو. انشاءالله د اینستاگرام بریم فوتوهایش رایی کنین. دیگه خیال خو ره بیلین. خدا حافظ.